اخبار تازه تاجیکستان و جهان را در 15 دقیقه دیگر من شالو گلخوجه تقدیم شما میکنم. اینجا استودیوی مرکزی رادیو آزادی است. قبل از همه میبینیم که در برنامه امروز 19 ایول کدام گزارش را داریم. در حالی که تحقیق سبب سر زدن آشوب‌ها در دو маҳбаси تاجیکستان ادامه دارد، رهبرانی چندی از زندان‌ها عوض گردید. در نیم سال 10,000 زاده تاجیکستان شهروندی روسیه را صاحب شدند و هزارها نفر دیگر در فکر اقامت دراز مدت در این کشور هستند. از شماره 1,300,000 مهاجر تاجیک 128,000 نفر اجازتنامه موقتی زیست و 123 نفر اقامت دائمی زیست در روسیه را دارند. امکان شفایابی موجود است اگر مبلغ باشد. والدین پسر بچه گرفتاری سرطان برای انجام جراحی به کمک محتاجند. مبلغ چیشه جمع کردیم و همین خیمه و چی و با اون چی جراحی برای جراحی سوندن. شروع میکنیم از خبر دیگر. بانک ملی تاجیکستان در یک بیانیه پالاتای حساب را به نشر اطلاع ناصحیح و لطمه زدن به آبروی بانک متهم کرد. در بیانیه بانک از روز 19 ایول آمده است اظهارات پالاتای حساب درباره افشا کردن میلیون ها سومانی ضرر مالی در بانک ملی باعث افکار نادرست در جامعه میگردد و به نفوذ و اعتبار بانک ملی تاجیکستان تاثیر منفی میگذارد. روزی از این پیش رئیس پالاتای حساب در نشست خبری در دوشنبه گفت که هنگام سنجش فعالیت 6 ماهه بانک ملی تاجیکستان و امانت بانک به مبلغ 9.1 میلیون سومانی خسارات مالی آشکار کرده شده است. امروز رئیس جمهوری تاجیکستان در یک ملاقات با رهبران تازه انتخابی ساختارهای نظامی و حفظ حقوق طلب کرد که نسبت فعالیت خود مناسبت جدی داشته باشند. بنا به گزارش دفتر رئیس جمهور، طاهر نورزاده معاون مدیر آژانس مبارزه با کروپسیون از کار آزاد شده به جای او مظفر احمدزاده تعیین گردید. امام علی رحمان همچنین با قرار دیگر جمشید سید شاهزاده را معاون اول مدیر همین نهاد تعیین کرده است. بر علاوه در ساختار مرکزی سرریاست زندان‌های وزارت عدلیه تغییرات صورت گرفت. میرزا نبی خالقزاد میگوید به دنبال 2 آشوب مرگبار و هلاکت 14 زندانی، رهبرانی 3 زندان نفی شدند. منصور جان عمرов سردار ریاست اجرایی جزای وزارت عدلیه تاجیکستان امروز پس از ملاقات با پرزیدنت به رادیو آزادی گفت که چند رهبری از مؤسسه‌های اصلاحی عوض کرده شدند که با سبب‌های مختلف طی چند مدت اخیر آنها برکنار شده بودند. امروز این رهبران نو با مصلحت و مشورت پرزیدنت تاجیکستان از نو تعیین کرده شدند. طبری گفته می شود یکی از این محبس‌ها محبس رقم 3 و دیگر محبس رقم 1 و محبس رقم شهر دوشنبه یعنی محبس رقم 6 می باشد. اما طبر ما قبلا یادآور شده بودیم در محبس رقم 3 که با حادثه آشوب محبس خوجند معروف است و در اونجا طبر مقامات گفته بودند حدود 21 نفر کشته شده بود. رهبر این محبس فیض الله سفرزاده از وظیفش برکنار کرده شده بود. گفته میشد برای 4 سال از آزادی محروم کرده شد و امروز پس از ملاقات با پرزیدنت طبری که منصور جان عمرов گفت رهبری نوی آن تعیین کرده شد. حادثه محبس خوجند که در ماه نوامبر سال گذشته رخ داده بود پس از گذشت چند ماه دیگر در ماه می سال روان در محبس به نام کرپیش نیز همین گونه آشوب برخاست و در اونجا نیز تقریبا 39 نفر کشته شدند. به دنبال این در اول همین ماه ایول هنگام انتقال 127 نفر محبوسا از خوجند به دوشنبه 14 نفری آنها نیز دچار مرگ شدند و طور منصور جان عمرов امروز گفت که سببش این بود است که خلب زهرآلود استعمال کردند. اما نزدیکان این فوتیده ها در صحبت های ویدیویی به رادیو آزادی گفته بودند که آنها بر اثر لط و کوب و شکنجه حتی تا زمان انتقال به دوشنبه آنها جان دادند. ولی منصور جان عمرов این را کاملا رد کرد و به طور قطعی گفت که از این حادثه خیلی متاسف است و آنها به هیچ صورت بر اثر لط و کوب کشته نشدند و آنها یعنی زهرآلود شدند و در حال حاضر نیز تفتیشات ادامه دارد و نتیجه نهایی آن در روزهای نزدیک اعلام کرده می شود.
акнун аз зиндонҳои Русия мегӯем. Коршиносоне ки азияти маҳбусон дар зиндонҳои Русияро таҳқиқ мекунанд иброз доштанд ки онҳо наворҳои бештари азияти маҳбусон дар маҳбаси шаҳри Ярославро пайдо карданд. ин наворҳоро ҳафтаи равон рӯзномаи русии Новая газета нашр намуд. ин таҳқиқот соли гузашта оғоз шуд. он замон Новая газета аввалин навори шиканҷаи дастаҷамии маҳбусон аз тарафи нозирони зиндони Ярославро нашр кард. баъд аз он нозирон тамоми наворҳоеро ки камераҳои насбшуда дар тани онҳо сабт карданд аз байн бурданд. вале коршиносон тавонистанд чанде аз ин наворҳоро барқарор кунанд ки бинандаро ба даҳшат меоранд. با وجود آن که شماره زودگان تاجیکستان نیز در маҳбасҳои روسیه زیاد میشوند و مهاجران تاجیک پیوسته از فشار و اذیت در این کشور شکایت میکنند، اما باز هم تعداد تاجیکانی که میخواهند شناسنامه سرخ داشته باشند کم نمیگردد. مقامات روسیه در یک نشست خاص در دوشنبه امروز گفتند که در یک سال اخیر شماره مهاجران تاجیک در این کشور افزوده است. گذشته از این یک گروه کاری حالا دادن اجازه ورود به مهاجران اخراج شده را بررسی دارد. در 6 ماه اخیر بیش از 10,000 مهاجر تاجیک شهروندی روسیه را گرفتند. بنا به اطلاع مقامات روسیه، شمار مهاجران تاجیک در این کشور مخصوصاً مهاجرانی که با حق اقامت روسیه را مکان زیست انتخاب کردند، افزودند. مقامات روسیه در نشست عاید بر روند مهاجرت در دوشنبه گفتند در این کشور هر سال به 20,000 شهروندی تاجیکستان شناسنامه روسی پیشنهاد می شود. سبب افزایش هم در آن است که تاجیکستان یکی از دو کشور پساشوروی است که شناسنامه روسیه را بدون دست کشیدن از شهروندی خود قبول می کند. در مجموع 250,000 مهاجر رسما حق اقامت در روسیه را دارند. از شماره 1,300,000 مهاجر تاجیک 128,000 نفر اجازتنامه موقتی زیست و 123 نفر اقامت دائمی زیست در روسیه را دارند. بنا به اطلاع مقامات روسیه در یک سال اخیر میزان مهاجرت تاجیکان به این کشور در مجموع تا 4% افزوده، اخراج آنها از روسیه برعکس کاهش یافته است. دلیل همین بوده است که حقوق ویرانکنی مأموری از جانب مهاجران تاجیک در 6 ماه اخیر 34% کم شده است. مقامات تاجیک و روس میگویند برای رسیدن به این نتیجه آنها در میان مهاجران کارهای زیادی انجام دادند. این از یک طرف از آن شهادت می‌دهد که از طرف ساختارهای مربوطه وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان، خصوصا خدمات مهاجرت، کارهای اطلاعاتی فهماندهی در بین شهروندان جمهوری تاجیکستان در 3 دوره مهاجرت، یعنی تا سفر، در دوره سفر و بعد بازگشت و راه مانده شده است، هم از موقع خدمات مهاجرت و هم از موقع نمایندگی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان در فدراسیون سیاسی عاید به مهاجرت. در نشست عاید به مهاجرت، متخصصان و سازمان‌های جهانی کار با مهاجرت از اخراج مهاجران تاجیک با سبب‌های ناچیز و مشکلات فراوان آنها در کشور مهاجرت تاکید کردند. متاسفانه چنین قرار را تنها فدراسیون روسیه دارد. برای خردترین قاعده ویرانکنی ممکن است مهاجر جریمه شود یا جزای سبک ببیند، نه از کشور رانده و از حق کار محروم شود. باید نهادهای مسئول تاجیکستان و روسیه در این مورد چاره‌های ضروری اندیشند. کارشناسان همچنین به یک پهلوی نوی مهاجرت تاکید می‌کنند. بنا به خلاصه آنها در دوام 2-3 سال آینده انتقال مبلغ از جانب مهاجران تاجیک تا 50% کاهش می‌یابد. سبب این است که مهاجرت حالا عائلوی شده است. اگر قبلا او برای عائله و والدانش پول می‌فرستاند، حالا او همسر و فرزندانش را با خود برده است و فقط برای والدانش پول می‌فرستد. مقامات روسیه در این نشست اطلاع دادند که حالا گروهی ویژه مشترک تأسیس یافته مسئله عوف مهاجرانی از روسیه اخراج شده بررسی می شود. در روسیه بیش از 1 میلیون مهاجر تاجیک زندگی می کند و مبلغ انتقالی آنها چرخه اساسی اقتصادی تاجیکستان گفته می شود. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. حالا در باره سرنوشت کودک نقل میکنیم که آرزو دارد 1 سپتامبر به مکتب رود.
барои амалӣ шудани ин орзуи парвизи 11-сола маблағ лозим аст. ӯ гирифтори бемории саратон мебошад ва барои наҷоти ӯ волидайн дасткӯтаҳанд. муолиҷаи ин наврас дар ватан мушкилтар аст, аммо ҷарроҳияш дар хориҷ арзон нест. бо вуҷуди дард ки рӯз аз рӯз ғалаба мекунад, парвиз ба шифо ёфтан умед мебандад. умеде ки бо кӯмаки афроди хайрхоҳ метавонад бароварда шавад. Зарангези Наврӯзшо ва Шодмони Ятим дар ин бора мегӯянд. парвизи 11-сола як соли ахири зиндагии худро дур аз мактаб дар чордевори хона ва беморхона сипарӣ кардааст. ман дар хона будам, мактаб нарафтам, касал будам. худат мехости мактаб равӣ? наметонистӣ? Не. барои чӣ? гарданам ба ман вазнинӣ кард. парвизро волидон тирамоҳи соли гузашта бо як захми хурд дар гардан аз ишкошин ба Душанбе оварданд. ташхиси табибон дар гардани ӯ саратони навъи лимфомро муайян кард. 2 курс химия гирифт, баъди вай рафтем амин Бадахшон раст шуд сахт як моҳ. мондем уҷоай чи амин хнакиш назанад, оварда натвонистем. баъди вай бо ба шари хоруқ овардем, 2 курс лечини уҷо гирифт. парвиз то имрӯз 4 марҳилаи табобати кимиёдармониро паси сар кардаву ҷарроҳӣ шуд, аммо ба гуфтаи волидон варами гардани ӯ то рафт афзоиш меёбад. дард мекунад. чӣ хел аз куҷош дард мекунад масалан? ҳечиш. табибони тоҷик сабаби афзоиши омосро вайронкунии реҷаи табобат ном мебаранд. лимфома дар ӯ дида мешуд ва дар моҳи ноябр ду бахш табобати химиявӣ гирифт ва пас аз он ба маркази мо дигар муроҷиат нанамуд. бинобар ин дар айни ҳол дар парвиз афзоиши бардавоми омос дида мешавад. волидони парвиз мегӯянд ба далели баста будани роҳ дар фасли сармо натавонистанд аз Бадахшон ба пойтахт биёянд ва муолиҷаро дар Хоруғ идома доданд. ҳоло ки варам як қисми рӯи парвизро гирифтааст ва ба гуфтаи волидон дигар инҷо барои табобати ӯ кафолат нест, дар машварат бо табибон аз Русия парвизро барои ҷарроҳӣ ба Москав мебаранд. ҳамин ҷо ки амин ҳавои гарм амин чиш варами зиёд шуда истояд. барои мо маҷбурем ба амин Русия баремиш. як қисми маблағи табобатро онҳо бо роҳандозии маъракаи хайриявӣ ҷамъ оварданд. барои ҷамъ кардани маблағи боқимонда волидони парвиз ба кӯмак ниёз доранд. ҳам маблағаш амин маблағи чиша ҷамъ кардему амин химияву чи возе бо амин чи ҷарроҳӣ барои ҷарроҳӣ сум дар кор. ҳамин $6,000 дигар дар кора барои ҷарроҳӣ. тибқи омори расмӣ мисли парвиз дар Тоҷикистон 1200 кӯдакону наврасон гирифтори саратон ҳастанд. ва бояд қайд кунам ки бо бемории хоҷкин кӯдакони мо зиёда аз 90% онҳо сиҳат меёбанд, агар ба шарти он ки падару модар сари вақт муроҷиат намоянд ва сари вақт табобати пешниҳодшудаи духтуронро қабул намоянд. маъмулан хароҷоти табобати кӯдакони бемор ба дӯши волидон аст ки ба ҳар василаи мумкин талош мекунанд фарзандони худро наҷот диҳанд. барои ин кор бештар ба волидон созмону бунёдҳои мухталиф ва афроди хайрхоҳ кӯмак мерасонанд. волидони парвиз умед доранд бо дарёфти маблағи зарурӣ фарзандашон дар Москав ҷарроҳӣ ва сиҳат мешавад. парвиз ҳам орзу дорад ҳарчи зудтар омоси гарданаш нест шавад ва дар соли нави таҳсил ҳамроҳ бо ҳамсолонаш ба мактаб равад. солшам қади ҳам синфҳо мактаб рав. синфи чанд мехонди бо? синфи 5. мо низ умед мебандем ки билети ҳавопаймои парвиз ба Русия чиптаи бахти ӯ барои баргаштан ба зиндагӣ солим мешавад. имрӯз хабаргузориҳои русӣ бо такя ба изҳороти расмии раёсати хадамоти федералии амнияти Оқутистон навиштанд ки ходимони ин сохтор шаҳрвандони Тоҷикистонро ҳангоми намозгузорӣ боздошт карданд. гӯё саркардаи ин нафарон як шаҳрвандии Тоҷикистон намозгоҳи ғайриқонунӣ ташкил дода, дар он ҷо пайваста маводи манъшудаи ифротиро таблиғ мекардааст. дар идомаи хабар гуфта мешавад ки гӯё ба узвияти ин созмони ифротӣ аъзои нав аз ҳисоби сокинони ҷумҳурӣ пазируфта мешуд. музаффар сангалиев раиси сомониён ҷамъияти тоҷикон дар Ёқутистон мегӯяд санҷиш 2 моҳи пеш буд ва маълум карда буд ки ин ҷавонон ба ҳангоми намози таровеҳи моҳи рамазон боздошт шуда ҳамон замон озод гардиданд, зеро ҳеҷ робитае ба ифротгароиву ҷинояткорӣ надоранд.
بینندگان عزیز، اینجا برنامه امروز را به پایان میرسانیم. از همه شما سپاسگزاریم که تا آخر برنامه ما را همراهی کردید. گزارش بیشتر از این در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته می شود. اخبار روز را در وبسایت رادیو آزادی پیدا کنید. برایتان استراحت با فراغت می خواهیم. خدا نگهدار.